ول جیویں جو سجھ ابھرے، بھرا تہاݙے موٹر سائیکل لیجنڈر کوں مارے سیلف تے ایویں سدھا پڄ ڳئے گیلے وال۔ گیلے وال جوں ہی پہنچے، ول اڳوں قسمت خراب ہئی، اڳوں تھیا پھاٹک ہئی بند، ساکوں کھڑݨا پئے ڳئے، اتھاں ادھا گھنٹہ ویٹ کرݨا پئے ڳئے۔ ٹرین ہئی ایݙی سست ٹرین ہئی، یقین کرو۔ تے عوام دا گرمی کنوں ایویں برا حال ہے، یقین کرو۔ ݙیکھو عوام ہزاراں دی تعداد ہے، تے شکر ہے ٹرین وی چلو آ ڳئی ہے۔ ساکوں کافی دیر ویٹ the کرݨا پئے ڳئی۔ ایندی سپیڈ چیک کرو، اتنی سپیڈ ہے تے کیمرے تہاکوں ایویں لڳدی پئی ہوسی، لیکن ایندی سپیڈ بالکل سلو آوے۔ تے بہرحال اساں کافی دیر ویٹ کیتے، ول بھرا تہاݙا اڄ شہر آیا ودا ہئی، کیونکہ ہئی آخری ݙینہہ، اڳلے ݙینہہ ول عید ہوسی۔ آیا ودا ہمی کوئی سامان چاوݨ، ول سامان میں بازار اچ ڄلدے سامان چینے، بازار دیاں رونقاں وی تہاکوں چیک کرویساں۔ اچھا بھئی، ٹرین بھاویں لنگھ ونڄے، پھاٹک آلا ول وی پھاٹک بڑے تقریباً 10، 15 منٹ دے بعد کھلیندے۔ ہݨ اے گرمی دے حالات چیک کرو، عوام ایویں سمجھو درجہ حرارت ساݙے کول اتھاں تقریباً تھیندا پئے کوئی 47 یا 46، تے عوام دھپ دے وچ ایویں کھڑی ہے تھئی۔ بس جوں ہی پھاٹک کھلسی ہݨ ول ایویں افراتفری پئے ویسی، عوام ساری ہک ٻئے دے جلدی کنوں عوام جلدی کریسی، ول ایں نقصان وی تھی ویندے۔ ایں ڳالھوں بھرا تہاݙا بالکل کھڑے تھیا پچھاں کن۔ میں کہ سارے لنگھ ویسن، آپاں ول ویسوں ہک لاگ، تاکہ کوئی مسئلہ مسائل نہ تھیوے۔ ہݨ ݙیکھو پھاٹک کھلے، ساریاں دے گݙیاں کوں سیلف لڳ ڳن، سارے بس گݙیاں کوں ٹور رکھے نے۔ پرلے وی اݙوں انہاں کوں وی جلدی، ایݙوں آلیاں کوں وی جلدی۔ اساں کھڑے ہیں آرام نال، سکون نال۔ جیلے ویل تھی ویسی، بھرا تہاݙا ول ویسی۔ ول ایندے بعد پھاٹک جوں ہی کھلے، آپاں آ ڳئے ہیں بازار دے وچ۔ بازار دیاں رونقاں چیک کرو، عوام بالکل کینی وے، یقین کرو ایویں ہاں ہی سڑ ڳیا اڄ آ تے۔ میں کہ کوئی رونقاں ہوسن، چلو بازار وچ ویسوں، کوئی عوام دا رش مش ہوسی، لیکن کوئی کینی، صرف کساناں دی وجہ ہے، کساناں دیاں فصلاں وکدیاں اڄ، یقین کرو۔ تے اتھاں اڄ ایویں پیر رکھݨ دی جا کائنا ہویا۔ ایندے بعد ول آپاں آ وینے ہیں سدھے گھر۔ گھر آ ڳئے ہیں، اڳوں ہک معاملہ تھی ڳئے کہ موسم ہئی اڄ کل تہاکوں پتہ ہے خراب، اپݨی گندم پئی ہئی ٻاہروں، ایکوں ول آپاں چا تے اڄ شفٹ کریندے پئے ہیں، اندر شفٹ کریندے پئے ہیں، کیونکہ موسم دی بڑی خرابی ݙسیندے پئے ہن۔ پہلے وی گندم تلے تھوڑی جئی خراب تھیندی پئی ہئی، ول ایندی وجہ کنوں اوکوں سیٹ کیتے، سارے کوں چا تے آپاں ایکوں اندر شفٹ کر ݙتے ݙیکھو، تاکہ چلو موسم خراب تھیوے۔ بہرحال گھندے او نہیں تاں اساں ہی وچیندے، اساں ہی نہیں، اساں ہی رکھ ݙتی ہے سٹاک کر تے، کوئی مسئلہ نہیں، ایکوں کھاسوں ول، اگر او نہیں گھندے تاں۔ باقی ایں ریٹ تے کسان وی نہیں ݙیندے، یقین کرو۔ ول ایندے بعد سئیں اساں آ وینے دکان دے اتے، دکان کھولے نے تھوڑی دیر، دکان دے ٹائم ݙے کے ول آپاں ڄلدے ہیں ول گھر، کیونکہ گندم شفٹ تھیندی پئی ہے، ایں واسطے میں کہ چلو دکان دے ٹائم ݙیوں کھڑے تے ایݙے وی ٹائم ݙے کھڑے، لیبر لڳی کھڑی ہے، ول میں کہ گھر والے ایں نہ آکھن یار اے کم نہیں کریندا۔ ول ایندے بعد تھوڑی دیر گندم دی ساری او سیٹنگ کروا کے ول آپاں ڄلدے پئے ہن، کیونکہ شام the time تھیندا پئے دکان دے اتے۔ اے سامان شمان اپݨا سارا آ ڳئے تے فائنلی اڄ سامان پورا کر ݙتے، کیونکہ عید دے ݙیہاڑے تہاکوں پتہ ہے رش ہوسی زیادہ، ول چار ݙینہہ دا ہوسی چھٹی، ول آپاں ونڄ نہ سڳسوں۔ ایندے بعد ول اڄ نائی کوں ٹائم ݙیندے پئے ہیں۔ ول بھرا تہاݙا کافی ݙیکھو ݙاڑھی وݙی تھئی ودی ہے، ول دکان میں ہݨ بند کر ݙتی ہے۔ ٹائم میں تہاکوں ݙکھینا کہ ٹائم کیا تھیندا پئے، دکان بھرا تہاݙا ڈیوٹی ݙے کے تے ایویں سمجھو اے اپݨے کول ٹائم تھیندا پئے 10، 10:15 the time تھیندا پئے، 10 وڄ تے 11 منٹ۔ آپاں ڄلدے ہݨ ایویں سدھے سدھے نائی کول، کیونکہ نائی کول وی رش لڳیا کھڑے، پہلے میں پتہ کروایا می۔ تے اے سامݨے چیک کرو، نائی کول سئیں تقریباً گھٹ ہی تے 10، 15 بندے ایویں اویلیبل ٻیٹھن۔ تے اے ٻاہروں وی عوام ٻیٹھی ہے، ول نائی ہک روٹی کھاندا ٻیٹھا ہے، ول میں ایندے کول آ وینا، میں کہ یار میں وی گھر کینی ڳیا، چلو میں وی کھا گھناں۔ ایندے رلے روٹی کوں دھک ݙتے می تھوڑا جیہاں، ول ایندے بعد اپݨا نمبر لڳ ڳیا ہئی۔ تے آپ کوں نائی ݙیکھو چمکاری تے بھرا تہاݙا ایویں لیول دا چمکیا کھڑے۔ تے امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوئے، ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ بھرا تہاݙا ہݨ پئے سمدا، کل ملسوں، عید دا ݙیہاڑا ہے۔